نباب متحف قدوس كاب ملأخت باولوس نابتيتوس قداماي معراف باولوس باريا أملاخن حواري يسوس كريستوسن بأمنة حريات أملاخ بفلتت حقون مس أملخو بتا اتي زي حسو أملاخ قدمي زمنات عالم زتسفوا تسفا نايزل عالم هيوت جناخه بتأزاز أملاخ مدحانينا بتينا أي حدري زهابن نسبكت جيرو بجزيو نقالو جلزو نابتيتوس بحبرة امنت ناي حق ودي كاب اغزيابيه رابون كاب غويتانان مدحانينان يسوس كريستوسن ጸጋን ሰላምን ምሳኻ ይኹን ከምታ ኣነ ዝኣዘዝኩኻ ጌርካ ዝተረፈ ምእንቲ ክትሰርዕ ኣብ ከከተምኡ እውን ሽማግሌታት ክትሸይም በዚ ምኽንያት እዚየ ኣብ ቅርጤስ ዝሓደግኩኻ እቲ ኤጲስቆጶስ ከዓ መንቅብ ዘይብሉ ሰብኣይ ሓንቲ ሰበይቲ برخصت ويس بزي مئزاز زي حميو آمنتي ولود زلوو تقبال قشا سناي زفتو لبام قنوع قدوس يأخلن بحالي منكب زي بلو كمنا أملاخ مقابنبر فتاو رؤسو زي كونه زي كوري نامست زي دهب زي واقع رخص ربحا زي دلي سبك خون يقبو نسبتي تعوي تمهرت مأنت خمعد نتوم تقناق انتون مقنحوم مأنتي خكالوس بتأمون قال مهرو يصنع بزحات زي الزازو تزاربتي هاتوتون مسحتن علو زياتو منادا خاف سب قزرت يوم قناخ رخص ربحا مأنت خرخبو ايوم زي قبا انا مهارو نبزلو أبايتي زغلابطو معباس أفهم قبو إيو حدا خباتاتهم ناتهم نبي سبكرت اس كلو ساع حسوتي أكوي أراويت حكايات أخبدي إيوم بلا إذا مسكر زي حقي سلازي بأمنت مأنت خطعيو نابت امتوايات أيهود نابت إزاز እቶም ካብ ሓቂ ዝዘንበሉ ሰባትን ከየቕልቡ ኣሕሚምካ ግን ሓዮም ነቶም ንጹሃት ብዘሎ ኩሉ ንጹህ እዩ ነቶም ርኹሳት ዘይኣምኑን ግና እቲ ኣእምሮኦምን ሕልንኦምን ርኹስ እዩ እምበር ከቶ ንጹህ የብሎምን ንኣምላኽ ከም ዝፈልጥዎ ባዕሎም ይብሉ ፉንፉናትን ዘይእዘዙን نسناي قبر زبالة خلو زي طقمون بمخانم جنا بتقبرهم يخحدوه علو معرف كلتا نسخا جنا نتتعوي تمهرتي كام زقباء جيركا نجر اتوم ارقوتي سبقوت انقوقات رزنتي لبامات بأمنات بفقري بتعقستي تعيات كخونو اتن أرقوت أنستون كومو ننبرت قدسنا خمز قباء زي حميتي بزحوين نمستاي باروت زي كونا مهارتي سناي كخونا نتن أشتو أنستخاء اتقال أملاخ ما انتخي تصرفسي نسبوتنن ولدنن كفكرا نفسن زقطعا نصحات بيتن زاليا حياوت نسبوتن زئززا كخونا خلب مأن معدن نقبازون كمو لبامات كخونو معدم كابتوم تقناقنتي حدا اكوا بزعبانا زبلو خفوق نجر سينو مأنت خحفرسي بنصوح تمرتي بمرزان منكب زيبلو طعوي زربا نسناي قبر زبالة رئسخا أرأيا قبر نجزات نتي تمرت እግዚአብሔር مدحانينا مأنتي خسلمو بخلو دا حياويتي امنت كريو امبر مدها حقتي كيكونو نغويتتهم زغزؤو
ዳርጋ ዘይምልሱ ብኹሉ ባህ ዘብሉ ክኾኑ መዓዶም ጸጋ ኣምላኽ ተገሊጹ እሞ ንኹሉ ሰብ እውን ምድሓን ኣምጽኡ እቲ ብሩኽ ተስፋን ናይቲ ዕዙዝ ኣምላኽናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስን ምግላጽ ክብሪ እናተጸበየና ግፍዕን ዓለማዊ ትምኒትን ክሒድና ኣብዚ ዓለም እዚኣ ብጥንቃቕን ብጽድቅን በምልኾን ክንነብር ይምህረና ኣሎ ኢየሱስ ክርስቶስ ካብ ዓመፃ ዘበለ ምእንቲ ሓራ ኸውፃኣና ንርእሱ እውን ንሰናይ ግብሪ ዝቐንእን ገንዘቡ ዝኾኖን ህዝቢ ምእንቲ ኸንጽህ ኢሉ ነፍሱ በጃና ኣሕለፈ እዚ ብኹሉ ስልጣን ንገርን መዓድን ግናሕን ሓደ እኳ ኣይንዓቅካ ምዕራፍ 3 ንሓላቁን ንስልጣናትን ክግዝኡ ንመራሕቶም ክእዘዙ ንሰናይ ግብሪ ዘበለ እተዳለዉ ክኾኑ ንሓደ እኳ ኸይጸርፉ ተባእስቲ ኸይኮኑ ልኡማት ለውሃት ዘበለ ንኹሉ ሰብ ዘርእዩ ክኾኑ ኣዘክሮም ንሕና እውን ቀደምሲ ዓያሹ ዘይእዙዛት ግጉያት ንብዙሕ ፍትወት ስጋን ትምኒትን እተገዛእና ብኽፍኣትን ቅንኣትን እንነብር ፍንፉናት ንሓድሕድና እንጻላእ ነበርና እቲ ናይ መድሓኒና ናይ ኣምላኽ ሕያውነትን ፍቕሩ ንሰብን ምስ ተገልጸ ግና ንሱ ብምሕረቱን ብምሕጻብ ሓድሽ ልደትን ብምሕዳስ መንፈስ ቅዱስን እዩ ዘድሓነና እምበር ንሕና ብዝገበርናዮ ግብሪ ጽድቂ ኣይኮነን ብጸግኡ ጸዲቕና ብተስፋ ናይ ዘለዓለም ህይወት ወረስቲ ምእንቲ ክንከውንሲ ብመድሓኒና ኢየሱስ ክርስቶስ ገይሩ ንመንፈስ ቅዱስ ኣብ ልዕሌና ኣብዚሑ ኣፍሰሶ እዚ ቃል እዚ እሙን እዩ ነቶም ብኣምላኽ ዝኣመኑ ሰናይ ግብሪ ንምግባር ምእንቲ ክቐንኡ በዚ ኣጸቢቕካ ከተረድኦም እደሊ ኣለኹ እዚ ጽቡቕን ንሰብ ዝጠቅምን እዩ ናይ ዕሽነት ክርክርን ቁጽሪ ወለዶታትን ብናይ ሕጊ ጫውጫውን ባእስን ግና ዘይጠቅምን ከንቱን እዩ እሞ ኣግልሰሉ ነቲ ሻረኛ እቲ ኸምዚ ዝመሰለ ጥፉእ ምዃኑ ባዕሉ ንርእሱ ኾኒኑውን ሓጢኣት ምግባሩ ፈሊጥካ ሓደ ሳዕን ካልኣይ ሳዕን ምስ መዓድካዮ ኣርሕቆ ኣብ ኒቆፖሊስ ክኸርም መዲበዮ ኣለኹ እሞ ኣርጢማስ ወይስ ጥኪቆስ ምስ ለኣኽኩልካ ቀልጢፍካ ናባይ ምጻእ ንዜናስ ፈላጥ ሕግን ንኣጵሎስን ገለ ነገር እኳ ኸይጐድሎም ኣጸቢቕካ ኣፋንዎም እቶም ናትናውን ብዘይ ፍረ ኸይኮኑ ነቲ ብግዲ ዘድሊ ነገር ሰናይ ግብሪ ክገብሩ ይመሃሩ ምሳይ ዘለዉ ኩሎም ሰላም ይብሉኻ ኣለዉ ነቶም ብእምነት ዘፍቅሩና ሰላም ይብሉኹም ኣለዉ በለልና ጸጋ ምስ ኩላትኩም ይኹን ኣሜን